مٽياري ويجهو سيکاٽ ۾ جاويد احمد سمون کي ڄام آف سنڌ جي پڳ ٻڌرائي وئي. مختلف درگاهن جي گادي نشينن، راڄن جي چڱن مڙسن سميت سما برادري جي ماڻهن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ڄام آف سنڌ ڏاڏا حاجي محمد هاشم سمون جي لاڏاڻي کانپوء سندس وڏي فرزند جاويد احمد سمون کي ڄام آف سنڌ جي پڳ ٻڌرائي وئي. پڳ جو پهريون ور درگاهه آغا عبدالرحمان سرهندي جي گادي نشين پير غلام مجدد سرهندي ڏنو. سيد شبير احمد شاهه راشدي، محمد خان جوڻيجو، سينيٽر محمد علي شاهه ڄاموٽ، مخدوم فخرالزمان وريام، فقير خاصخيلي، پير سيد الله يار شاهه هاشمي به ور ڏنا. درگاهه محمد شاهه جو گادي نشين سيد شبير احمد شاهه، سيد اظهر حسين شاهه ڄاموٽ، بابر کيرو، مخدوم عمار حسين، فقير ولي محمد نوح پوٽو، محمد خان سمو، محمد علي وساڻ، ارباب سمو، پيٽارو اختر پلي، نانا نويد احمد سمو ۽ ٻين به ور ڏنا. تقريب ۾ سيد شعيب اختر شاهه، حاجي خير محمد کوکر، رياض ميمڻ، سيد جاني شاهه حسيني، حاجي ولي محمد سمو، حاجي انور سمو، ڀڳوان داس، رزاق ڏنو، هيمون پوٽو، سيد نويد حيدر شاهه، حافظ بشارت احمد ميمڻ، عبدالشڪور ميمڻ، محمد اسلم سوهو، غلام شبير ابڙو، عبدالرحمان ڏيٿو، سيد سليمان شاهه بخاري، فقير حسين علي جعفري، رستم جهيجو، محمد ايوب سمو، حاجي جمن سمو به شرڪت ڪئي. فضل سمو، افتخار سمو، افضل ابڙو، قومي شاعر تاجل بيوس ۽ ننڍن ڀائرن غلام رباني سمو، اختر حسين سمو، طارق حسين سمو، ساجد حسين سمو، اخلاق سمو، ساجد سمو سميت ٻين معزز شخصيتن پڳ جا ور ڏنا. ان موقعي تي ڄام آف سنڌ جاويد احمد سمو ميڊيا سان ڳالهائيندي چيو ته ڄام آف سنڌ جي پڳ منهنجي مٿان وڏيون ذميواريون وجهي ڇڏيون آهن، ڪوشش ڪندس ته برادريء پاران ڏنل اهڙي ذميواري ڏاڏا محمد هاشم سمو ٿي نڀايان. هن چيو ته ڏاڏا هاشم سمو سڄي سنڌ جي سما برادري کي هڪ ڪرڻ ۾ اهم ڪردار ادا ڪيو، منهنجي به ڪوشش هوندي ته برادري کي گڏ کڻي هلان.